نازا مون خبر ٻڌي آهي ته ڪاڪي ڍڪڻي گونگي ۽ تنهنجي شاديء جي لاء ڀڄندي ٿي وتي. الائي، مون کي ته خبر ناهي. ڏس نازان، توکي خبر ناهي يا تون شرم کان مون کي ٻڌائين نٿي؟ ڏس رانجهن، پهرين ڳالهه ته ماء پيء اهڙيون ڳالهيون پنهنجي ڇوڪرين سان ڪندا ناهن ۽ ٻي ڳالهه تون به منهنجي سامهون اهڙيون ڳالهيون نه ڪندو ڪر. ڏس نازان، منهنجي چوڻ جو مقصد اهو ناهي. منهنجي چوڻ جو مقصد صرف اهو آهي ته تون گونگي سان شادي ڪرڻ چاهين ٿي؟ گونگو؟ ڇا گونگو ماڻهو ناهي؟ نازان، گونگو آهي ته ماڻهو، پر جيڪڏهن گونگي جي توسان شادي ٿي وئي، شاديء کان پوء گونگو توکان ماني گهرندو. ماني هيئن گهرندو ئي نه. هاڻي چئو آ آ. نازان، ڀلي ڀڄ، پر مان توکان اهڙو پلاند وٺندس، تون روئندينء روئندينء ۽ ها، مون کي ياد ڪندينء ياد. ياد رهندو ياد رهندو، پر مان ڪونه روئينديسانء. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.